نہ جیکوں میݙے نبی صلی اللہ علیہ وسلم دی کنڈ والا کپڑا تے قمیض لڳ ونڄے، او تاں روندے، او تاں دھاڑاں مریندے، او تاں زندہ ہے۔ تے جیڑھا قمیض پئی کھڑے تے پورے جڳ کوں رہائی کھڑے تے نبیاں رسولاں دی امامت فرمائی کھڑے، اونکوں کیا آکھیسیں؟ او معاذ اللہ مر ڳئے؟ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم سے چھپ جانے والے۔ روندے، نبی سئیں قرآن پڑھدے کھڑے ہن، تقریر کریندے کھڑے ہن، حدیث پچیندے پئے ہن، رب دا پیغام پڄیندے پئے ہن، منبر کوں، اوندے رووݨ دے اتے منبر کوں چھوڑ ݙتے۔ تقریر چھوڑی ہے، قرآن ہا تے چھوڑ ݙتے، تبلیغ ہئی چھوڑ ݙتی ہے، تبلیغ دین اسلام ہئی چھوڑ ݙتی ہے، شریعت دے حکم پڄیندے پئے ہن، چھوڑ ݙتے، لتھن تے روندے دُݙ کوں آن تے نبی سئیں ڳل کری جا۔ او ایندیا کوئی ایم این اے تاں ݙسا، کوئی ایم پی اے تاں ݙسا، کوئی وزیر تاں ݙسا، کوئی حکمران تاں ݙسا، جیڑھا کہیں سکے سڑے دُݙ کوں ڳلکڑی پاتی ہووے، لوگ پاڳل اکھیسن۔ کوئی ٻئی ڳالھ ہی سمجھ آئی ہے؟ جے تئیں رُنا کائنا ہا نا، کنڈ نال لڳدا ہاوی۔ جے تئیں نبی سئیں دی محبت اچ رُنا کائنا ہا، کنڈ نال لڳدا ہا۔ جیڑھے ویلے رو ݙٹھس، دھاڑاں کڈھ ݙٹھس، نبی دے جدائی وچ دھاڑاں مار مار تے رو ݙٹھس، اللہ دی قسم میݙا نبی الم نشرح والے سینے نال اوکوں لئی کھڑے ہا۔ اچھا، اگر دُݙ رووے نبی دی جدائی اچ، تاں نبی صلی اللہ علیہ وسلم ڳل لائے نا، تے توں تاں اشرف المخلوقات ہیں۔ لقد کرمنا بنی آدم دا تاج اللہ اونکوں نہیں پوایا، لقد کرمنا بنی آدم دا تاج اللہ تیکوں پوائے، اشرف المخلوقات توں ہیں۔ ول توں نبی دی محبت اچ روویں، کیا خیال ہے نبی تیکوں میکوں ڳل کائنا لیسن؟ آکھیا کر، سنیہے ݙتے کر، پیر فرید دی ڳالھ سݨ، ادے جاں ݙیکھاں جھڑ مینہ کݨ مݨ کوں۔ جاں ݙیکھاں جھڑ مینہ کݨ مݨ کوں، لا ڳل روواں ہک ہک وݨ کوں، اکھیاں ٻلکن، اکھیاں ٻلکن منہ ݙیکھݨ کوں، ڳل لاوݨ کوں پھتکن ٻاہیں، آ مل اڄ کل مدنی سائیں، نہ تاں مفتی خون تھیساں۔ حدیث دے وچ آندے کہ نبی سئیں اونکوں ڳلکڑی پاتی ہے، اوندے سر تے ہتھ کھڑے پھریندن، ایویں جیویں روندے ٻال کوں۔ رحمت للعالمین دی رحیمی تاں ݙیکھ، شان کریمی تاں ݙیکھ۔ روندے دُݙ کوں نبی سئیں ڳلکڑی پاتی کھڑن، سر دے اتے ہتھ ہی پھریندے کھڑن، روندے دُݙ کوں چپ وی کرویندے کھڑن۔ ول او کیا کریندے؟ ول جیڑھے الم نشرح دے سینے دا رحمت دا گھٹ بھریندے، ول مسک گھندے، تے ول جدائی یاد کریندے، ول ݙسک ہی گھندے۔ ایویں ݙسکدے، مسکدے، ݙسکدے، مسکدے، جیویں ٻال ہی تاں ایویں نہیں کریندا۔ روندا جو ہووے ول ݙسکی بھر گھنسی، ول سینے کوں چمبڑ ویسی، ول ݙسکی وی بھر گھنسی، بلا تشبیہ بلا تمثیل، ایہو دُݙ نبی سئیں دے سینے نال ہی لڳا کھڑے۔ آقا چپ وی کرویندے کھڑن، روندے کوں سینے نال ہی لائی کھڑن۔ ول او ݙسک گھندے، مسک گھندے، چساں جو چیندے ول مسک گھندے، ول جدائی آندی ہے، ول ݙسک گھندے، رو رو تے دھاں کھڑا ݙیندے۔ یارا، چھوڑیا کیوں ہاوی؟ ایویں کریندے، اساں تاں تہاݙی محبت اچ غرق تھی ڳئے ہاسے، ساݙا تاں اپݨا ہوش ہی کائنا ہا۔ او چساں تاں نہیں وی چوایاں، ہݨ چھوڑ ڳئے وے یا رسول اللہ، ول سینے نال لڳا کھڑے، روندے دُݙ کوں میݙے نبی صلی اللہ علیہ وسلم چپ کرائے۔ آپ نے فرمایا، اختر، سکا سڑیا دُݙ آ، او میݙا عاشق دُݙ آ، میری محبت اچ رووݨ والا، پوری مسجد نبوی کوں سر تے چاوݨ والا، رو رو تے دھاڑاں ٻاکاں کڈھݨ والا، میں تیکوں اختیار ݙینداں، اختر، تیکوں اختیار ہے، تیکوں چوݨ ہے۔ توں آہدی نبی کوں اختیار کائنی، نبی آہدے میں دُݙ کوں اختیار۔ ایسا نہیں سمجھ۔ اختر، اختیار۔ اے دُݙ آ، میں تیکوں اختیار ݙینداں۔ آکھیں تئیں ساوا کراں، آکھیں تئیں ساوا کراں، ایندا مطلب ہے نبی کن پاور، طاقت ہے، اگر چاہون سکے دُݙ